النبي الأمي الطاهر المطهر وعلى آله. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. تمام حمد و ثنا، تعريف الله پاڪ لاءِ آهي، جيڪو مالڪ، خالق، ثنا جي لائق آ، جنهن جو شان بي مثل، بي مثال آ، جنهن شان ۾ ڪو شريڪ ناهي. انهيء جو ملڪ آ، انهيء جي مخلوق آ، اهو ئي مالڪ آ، اهو ئي خالق آ، اهو ئي معبود آ، اهو ئي محمود آ، جنهن الله پنهنجي قدرت سان ساري ڪائنات کي ڪن جي امر سان پيدا ڪيو. فاذا قضا امرا فانما له ڪن فيڪون. تحت الثريٰ ته عرش معليٰ تائين ساري ڪائنات کي اهو حڪم ٿو ڪن ٿي فيڪون، اها شيء ٿي پوندي آهي. بيشمار صلات و سلام جنهن جو ڪو شمار آهي ئي نه. بيشمار صلات و سلام منهنجي آقا، مهربان نبي، امت جي والي نبي، غمخوار نبي، غيب دان نبي جي ذات جنهن پياري حبيب ڪريم جي اچڻ تشريف جو احسان الله تعالي خاص مؤمنن جي مٿان فرمايو. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. احسان ۾ ڇا مليو؟ ايمان مليو، قرآن مليو، رمضان مليو، رحمان مليو. جي ذات دنيا ۾ قرب جو قدم نه فرمائي ها، الله تعالي ڪائنات کي پيدا نه ڪري ها. لولاڪ لما خلقت. هيء امت خوش نصيب امت آ، پنهنجي ڀاڳ واري امت آ. آخرت جو ڏهاڙو ٿيندو، از آدم تا عيسيٰ عليه السلام تائين هر پيغمبر جي پڪار هوندي. نفسي نفسي، پنهنجي لاء بچاء جو سڏ الله. مديني وارو سائين، تاجدار مدينه، يتيمن جو يار، بيواهن جي واهه، ڏڌن ڪڌن جو ڌنار، آواز مان نڪرندو اللهم امتي، يا الله منهنجي امت، منهنجي امت، منهنجي امت. جڏهن هي آيت ڪريم نازل ٿي آهي ته پاڻ اٿي بيهي درد واري دانهن ڪري امت لاء خدا کان گهرن ٿا. ولسوف يعطيک ربک فترضيٰ. تنهنجو رب توکي ڪريم ايترو ڏيندو تون راضي رهندين. اسين بيٺا آهيون. رحمت الله مان محمد کي الله جو قسم آ جي هڪڙو منهنجو امتي جهنم ۾ رهجي ويو ته مان راضي رهندس. هر نبي خدا جو پيارو آ. هر نبي الله جو واهه آ. هر نبي رحمت جو بشير آ. هر نبي عذاب جو نذير آ. انهن جو اهو ٻڌائڻ ٻڌل آ. منهنجي سائين جو ٻڌائڻ عيني آ. جنهن دلبر معراج واري رات اکين سان پنهنجي مٺي مالڪ جو ديدار ڪيو. يعني الله تعاليٰ سيدنا موسيٰ عليه السلام سان هم ڪلام ٿو ڪري. ايڏو ته اثر موسيٰ عليه السلام تي پهتو آ، خر موسيٰ صاعقا ڪري پيو، بيهوش ٿيو، هوش نه آيو. دير کان بعد اک کلي وئي. اک کلي وئي. اکيون پٽي پٽي. انهيء کان پوء اهو الله جو پيارو نبي عرض ٿو ڪري، يا الله! رب ارني انظر اليک، رب ارني انظر اليک، رب ارني انظر اليک. منهنجا مولا! هم ڪلام ته ٿيو آهي، پر دل منهنجي کسجي وئي آهي. ديدار پنهنجو ڪراء. خدا فرمايو، لن تراني، موسيٰ تون ڏسي نه سگهندين. اها اک اڃا ڪا ٻي آهي. قرب موسيٰ اور هي، قرب محمد اور هي، اپنا جانا اور هي، رب ڪا بلانا اور هي، ڪوه طور اور هي، عرش معليٰ اور هي. الله تعاليٰ فرمايو، هي سامهون جيڪو جبل آهي، ان جي نهار. جي جبل قرار ۾ آيو، فسوف تراني پوء ديدار ڪري سگهندين. موسيٰ عليه السلام جي جنت ۾ پهتي آهي. ڪتاب لکن ٿا پيا ته سيد پاکي کان به گهٽ خدا جي نور جو تجلو جبل تي ڪيو. جبل ذرا ذرا ٿي ويو. موسيٰ بيهوش ٿي ويو. جڏهن هوش ۾ آيو آهي اهو ٿو عرض ڪري ته منهنجا مولا ديدار ڪراء، ديدار ڪراء. فرمايو لن تراني، لن تراني. ڏسي نه سگهندين، پر جيڪڏهن اهو جبل قرار ۾ آيو ته فسوف تراني پوء ديدار منهنجو ڪري سگهندين. اهو الله جو محبوب آهي، جنهن مالڪ جي ذات پاڪ تاري محبوبن کي ندا سان سڏ ڪيو آهي، جيئن سڏبو يا فلان او فلانا، اهڙيء طرح خدا سڏ ٿو ڪري. يا ايها النبي، نبي جي معنيٰ آهي خبرن ڏيڻ وارو، خبرن ٻڌائڻ وارو، ٽي وي جي خبر نه، موبائل جي نه، سياست جي نه، ڳجهه جي خبر، غيب جي خبر. بعض بندا سرڪار جي علم جا انڪاري آهن. الله پاڪ ڪلام ڪريم ۾ فيصلو ڪري ڇڏيو آهي. الله جو فيصلو سچو عالم الغيب عالم الغيب فلا يظهر علي غيبه احدا الا من ارتضي من رسول مان ئي عالم الغيب آهيان علم غيب جو مان الله کي آ ڪنهن هڪ کي علم غيب تي ظاهر نه ٿو ڪيان. مگر الا من ارتضي من رسول جنهن رسول کان راضي رهان ته انهي کي مان علم غيب جو عطا ڪندس. هاڻي توهان جي ڇا مرضي آ؟ اسان جي سائينء کان اسان جي نبيء کان خدا راضي آ ناراضي؟ جيڪڏهن اوهان چاهيو ٿا، سمجهو ٿا، الله تعاليٰ نبي کان راضي آ، اهي هٿ مٿي ڪريو. لا يظهر علي. مگر الا من ارتضي من رسول، جنهن رسول کان راضي آهيان ته انهي کي علم غيب جو عطا ڪيان. اسان جي سرڪار کان خدا راضي آ ته علم غيب مليا آهي. خود کڻي چيو آهي. بين، برهان، معجزات، ڪمالات جو بيان ٿيندو رهي ٿو، ٿيندو رهندو، سڀ خدا جي عطا آهي. سڀ خدا جي عطا آهي. والله معطي وانا قاسم. منهنجي مٿان خدا جي عطا برسي رهي آهي. قاسم جي معنيٰ ورهائيندڙ، ونڊيندڙ، تقسيم ڪندڙ. مان انهي عطا کي تقسيم ڪيان ٿو. اها عطا انهي کي ملندي جن جي دل ۾ عشق نبي آهي. عشق وڏي شيء آهي. اڄ هن عاجز صبح جي نماز کان بعد شواهد النبوت ڪتاب ۾ قصو هڪ شخص عشاء جي نماز کان بعد حضور جي بارگاهه ۾ اٺ ڪاهي آيو. اٺ هٿ ۾ آ، عمر فاروق سامهون بيٺو آ. پڇيائينس، نالو ڏسي ڇو آيو آهين؟ چي، اٺ سائين کي ڏني اٿم. قبول ٿئي. اسان جي اندر جاء تي آهن ۽ وڻ سان ٻڌي ڇڏ. ايندا مان عرض ڪندس. تهجد جي نماز تي سرڪار پاڻ يا رسول الله هي شخص آ ۽ اٺ توهان جي لاء آندو آ قبول ٿئي. پاڻ سرڪار اٺ جي ويجهو آيا آهن ته اٺ عرض ٿو ڪري، الصلوة والسلام عليڪ يا سيدي يا حبيبي يا رسول الله اهو منهنجو مالڪ آ جنهن توهان کي اٺ ڏنو آهي. توهان ان جو قبول ڪيو مون کي قبول ڪيو. سائين هي مون کي بک ڏيندو هو، رب ته نه کارائيندو هو. رات جو ٻاهر ٻڌندو هو ته جهنگلي جانور منهنجي چوڌارو مڙي ايندا هئا. مون کي ڏسي دانهون ڪندو ته پري ڀڄو، هن کي نبيء جي محبت آ. پري ڀڄي ويندا هئا. اڄ الله پاڪ اوهان جي بارگاهه ۾ پهچايو آ، توهان جي خدمت ۾ حاضر ٿيو آ، قبول فرمايو. فرمايو ته قبول آ. يا رسول الله عرض منهنجو اهو آهي ته دعا گهرو. الله پاڪ منهنجي مٿان سوا توهان جي ٻيو سوار نه ڪري. توهان جي سواري ڪري. پاڻ فرمايو دعا گهريس. هڪ اهو وقت آيو جو منهنجو سائين ڪري پردي ۾ اچڻ وارو هو. انهيء وقت سرڪار پنهنجي نياڻي سيده اما فاطمه کي گهرايو. فاطمه! هن اٺ جي پارت ٿي. هن اٺ مون کي هي عرض ڪيو آهي ته منهنجي پٺيء جي مٿان ٻيو ڪو نه چڙهي، توهان سواري ڪيو. هاڻي مان الله ڏي وڃي رهيو آهيان. پردي ۾ اچي رهيو آهيان. هي اٺ جي مٿان ڪو نه سوار ٿيو. اما صاحب! اٺ تي هٿڙو رکيو آ، منهن تي هٿڙا گهمائي ٿي، اٺ جي اکين مان پاڻي وهي ٿو. لڙڪ وهن ٿا. عرض ٿو ڪري، امان! حضور جي پردي اچڻ کان بعد ۾ ٽي ڏهاڙا نه مان پاڻي پيتو آ نه کاڌو کاڌو آ. ڪا شيء نه ٿي وڻي پئي. اڄ منهنجو وڃڻ جو ارادو آهي، آهي ڪا وصيت؟ ته ڪن تنهنجي بابي کي مار. سبحان الله. اتي ئي امان جي هٿن ۾ دم ڏنائين. امان صاحب ڪتاب لکن ٿا. وڏي هڪڙي قبر تيار ڪرائي. جنهن کي هن ۾ لٽو به مٿو ويڙهي جيئن ڪفن ڏبو آهي. ٽي ڏهاڙا انهي قبر ۾ پورو. ٽن ڏينهن کان بعد امان صاحب قبر کولي. نه هڏ نه چم نه گوشت. سرڪار هي اٺن کي به محبت آ. اها محبت اها چيز آ جو نا چيز کي چيز ڪندي آ. محبت انهي مقام تي پهچائي جاتي جو پهچي. نه ٿو سگهان. هي اوهان جي محبت آ، نبي سان نسبت آ، نبي سان عشق آ، منهنجو ايمان آ، المرء مع من احب، دنيا ۾ جنهن کي جنهن سان محبت، قيامت جي ڏهاڙي انهي سان گڏ هوندو. والله جن جي دل ۾ عشق رسول آ، انهن جو هٿ هوندو سرڪار جي پاڪ دامن. دنيا جو جهان فاني آهي، ڪل من عليها فان، ڏسي رهيا آهيو، جو انسان اچي ٿو وڃي الله، جو ويو ته وري موٽي نه آيو. انهيء جي لاء دست بست عرض آهي ته وکر اهو وهار، وکر اهو وهار جيڪو پئي ٿئي قرآن، جنهن پنهنجي خواهش کي، پنهنجي ارادي کي سرڪار جي فرمان روڪي پوئتي ڪري حق جي فرمان کي سامهون رکي قدم کي وڌايائين، جڏهن اهو دنيا فاني کي ڇڏي ٿو پيو. اذا بلغت التراقي پوء برو موت جو لڳي ٿو. الله تعالي انهي پنهنجا ملائڪ موڪلي ٿو. فرشتو وڃو. منهنجي ٻانهي جي آخري حالت آ. آمين. دنيا فاني کي ڇڏي ٿو. آمين. ٻچا يتيم ٿو ڪري. گهرواري بيواهه ڪري ٿو. مال تقسيم ٿئي ٿو. وڃي دلاسو ڏيوس. الله جا ملائڪ جو نزول آ. تتنزل عليهم الملائڪة. ملائڪ پهچي ويا ڇا چون ٿا. الا تخافوا ولا تحزنوا. هاڻي ڪراچي داخل هئم، ڊاڪٽر نه پيا ڇڏين، جمعي جي ڪري هاڻ هي توهان جو پروگرام هو، نظرن ۾ ارادي ۾ هيو، اچڻ ۾ تڪليف هئي، ماشاء الله الله جا ڪرم ڇا، مالڪ سائين جيئن توهان کي گهرائي هي حق ۽ سچ واري محفل نصيب ڪئي آ، هن گنهگار کي مالڪ سائين توفيق ڏني آ، اچي هن محفل ۾ شريڪ ٿيو آ، جيڪا محفل ايماني، نوراني، روحاني، قرآني محفل آ، منهنجو ايمان عقيدو آ، جيڪو اهڙي محفل ۾ ايندو ته خالي نه ويندو. الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي ڪنتم توعدون. اي بندا! تو پنهنجي بري خواهش کي روڪي پوئتي رکيو، حق جي فرمان کي سامهون رکي، انهي فرمان کي چنبڙي پئين، تون خوف نه ڪر، حزن نه ڪر، انهيء جنت جي خوشخبري سان خوش ٿي، جيڪو وعدو ڪيو ويو. سڪرات ۾ ئي جنت جو وعدو. باقي رهي قبر، جڏهن ڪانڌي ڪنڌ تي کڻي. سبحان الله مقام ۾ پهچائين ٿا انهي سوڙهي سانگ ۾ پوري من مٽن جا مٿو وجهن ٿا پيا ظاهري مٽي جا در آهن پر حقيقت ۾ سرڪار فرمائي ٿي قبر المومن قبر المومن رياض الجنت مومن جي قبر جنت جي باغن مان باغ هي سڪرات باقي رهي قبر، قبر المومن رياض الجنت، باقي رهي آخرت. عرض اڳي ڪيم ته از آدم تا عيسيٰ عليه السلام تائين هر نبي جي پڪار هوندي، هر نبي جي دانهن هوندي، هر نبي جي دعا هوندي، نفسي نفسي، منهنجو دلبر فرمائيندو، اللهم امتي اللهم امتي جڏهن ته سرڪار جو ارادو الله پاڪ نه موٽائي ته دعا ارادو نبي عليه الصلوة والسلام جو خدا نه موٽايو آهي ڪهڙو؟ اسلام جو اول نماز ۾ منهن بيت المقدس نماز سائين پڙهائي رهيا آهن امامت ڪرائي رهيا آهن باقي غلام صحابي مقتدي آهن انهي نماز ۾ ارادو ٿيو ته. الله پاڪ ڇو نه اسان کي ابراهيم عليه السلام جو قبلو عطا ڪيو. بس هن جو ارادو حضور جو ڪرڻ وحي نماز ۾. يا رسول الله فلنولينک قبلة ترضاها جنهن قبلي کان تون راضي آن توکي اوڏي ڦيرائين ٿا ته يڪدم منهنجي دلبر رخ انور کي ڦيرائي بيت الله ڏي منهن ڪري بيٺا باقي صحابي حضور جي اقتدا ۾ سبحان الله حضور جو قبلو فرمايو. ارادو الله پاڪ نبي جو نٿو موٽائي ته هيء دعا اللهم امتي يا الله اميد آ قيامت جي ڏهاڙي دلبر ياد ڪندو ويندو. سبحان الله. آمين آمين آمين. يا ايها النبي اي غيب جي خبر ٻڌائڻ وارا نبي، خبرون ڏيڻ وارا نبي، انا ارسلناک شاهدا اسان توکي شاهد ڪري موڪليو، شاهد شهادت کان يا مشاهدي کان، منهنجا محبوب توکي ٻنهي جهانن جي لاء مشاهدي ڪرڻ وارو ڪري موڪليو، تنهنجو علم، تنهنجو تصرف هر جاء حاضر آهي. وعلمک ما لم تڪن تعلم جو علم توکي نه هيو، جا ڄاڻ توکي نه هئي، اسان توکي ڄاڻائي. سوچو! سوچو! مشهور روايت آ، درسي ڪتابن ۾ آ، عالم ويٺا آهن، جيڪا جنگ شام ۾ لڳي آ، موته جنگ مشهور جنگ آ. انهي جنگ ۾ علم جنگ جو جهنڊو سيدنا زيد کي سرڪار عطا ڪيو. انهي جنگ ۾ پاڻ سائين ڪريم جن شريڪ ٿيا. صحابه ڪرام موڪلائي ويا. حضور هٿ مٿي ڪري دعا گهري. محاذ تي پهتا. سڀاڻ ته جنگ آ. هو لشڪر به آيو، هي لشڪر به آيو. جنگ هلي ٿي، پاڻ چند صحابن سان مسجد ۾ تشريف آئي. دير کان بعد دير کان بعد فرمايائون ته پنهنجي ڀاء زيد لاء دعا گهرو مغفرت جي پوء شهيد ٿي ويو. ڪاٿي مدينة المنور ڪاٿي شام اٺن ڏهن ڪلاڪن جو جهاز جو سفر آهي، اتي ديد پهچي ته مديني جي بيشڪ سڀ نبي الله جا گواهه، سڀ نبي رحمت جا گواهه، سڀ نبي عذاب جا نذير، پر اها گواهي جيڪا پيغمبرن جي آهي، عيني ناهي، ٻڌل آهي، منهنجي نبي جي گواهي عيني آهي. پاڻ فرمايائون ته انهيء محاذ جي ٽڪري کي الله تعاليٰ منهنجي ويجهو ڪجو. سبحان الله سبحان الله. صاحب دعا ڪئي، جنگ هلي ٿي. فرمايو ته هاڻي علم جعفر جي هٿ ۾ آهي. جنگ هلي ٿي. دير کان بعد سرڪار جا چشم مبارڪ اکين ۾ آلا ٿي پيا. پاڻ فرمايو ته پنهنجي ڀاء جعفر لاء دعا گهرو مغفرت جي پوء شهيد ٿي. صحابن دعا گهري، سرڪار دعا گهري. فرمايو ته هاڻي جنگ جو علم خالد بن وليد جي هٿ ۾ آهي. زور سان جنگ هلي ٿي. دير کان بعد پاڻ مرڪيا، فرمايو، اوهان کي مبارڪ آ جنگ فتح ٿي. جيڪڏهن اها نظر محبوبن جي مديني ۾ ويهندي، مسجد ۾ رهندي، شام پهچي ٿي ته ادا هي شهر نبي کان پري هو. نبي کان پري ناهي. پاڻ سرڪار فيصلو ڪري ڇڏيو آهي، هڪڙا اهي منهنجا امتي آهن، جيڪي درود اسان ڏي موڪلين ٿا، انهن جي دل اسان جي محبت کان خالي آ، اهو درود ملائڪ پهچائن ٿا، ٻيا اهي آهن جن جي دل ۾ اسان جي محبت پنهنجي جان کان وڌيڪ، پنهنجي پيء ماء کان وڌيڪ، پنهنجي اولاد کان وڌيڪ، والناس اجمعين، جيڪي به انسان سڀن کان وڌيڪ، انهي لاء فرمايائون، اسمع صلات اهل محبتي و عارفهم، انهي محبت وارن جو درود اسان ٻڌون به ٿا انهن کي سڃاڻون به ٿا. سبحان الله مبارڪ توکي آ انهي ويڙا کي سڃاڻي رهيو. سبحان الله. مؤمن آ، منافق آ، مشرڪ آ، هي الله جي عطا آهي، نبي جي اک کليل آ، تنهنجي اک ناهي، منهنجي اک ناهي، اي اها اک آ، جنهن اک سان منهنجو سائين 30 سال پورا ديدار ڪيو. الله ڪتاب لکندا، عام طرح ائين آهي ته جيئن معراج کان واپس ٿيا آهن ته بسترو گرم آ، وضو وارو پاڻي هلي ٿو پيو. انهي ۾ ڪو شڪ ڪونهي ڪو خدا جي ذات پاڪ گهڻي کي ٿورو ڪري ته ڪري سگهي ٿو، ٿوري کي گهڻو ڪري ڪري سگهي ٿو پيو ته اهڙيء طرح هي وقت ٿورو هو ته 30 سال الله تعاليٰ جو ديدار ڪندا رهيا، خدا نبي کي ڏيندو رهيو، نبي وٺندو رهيو، اهو پنهنجي گهر ۾ نه رکيائون، اهي انهن کي ڏنائون جن کي نبي جي محبت. سبحان الله سبحان الله ميرا نبي ميرا نبي ميرا نبي اٺن کان نبي جي محبت آ. هڪ بس وٽاري شواهد نبوت قسم جي صحيح روايت آ. ها ها الله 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 مثال الله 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 درود پاڪ رسول الله وسلم عليك يا حبيب الله. هي درود جيڪو دل سان تون پڙهين ٿو ڪيڏو شان. سبحان الله سبحان الله. اصحاب رسول والذين معه جيڪي نبي سان گڏ سمندر جي ڪناري تي هلي ٿو. خوش الهام بلند آواز سبحان الله. پڇي پنهنجي وٽ سان هلي پئي. انهيء اهو درود ٻڌو پنهنجا پر کنريڙي ٻڌڻ لڳو. سبحان الله. درود پڙهيو مڇي ٻڌي پئي. ڪافي عرصي کان بعد درود پنهنجو ختم ڪيو مڇي رواني ٿي وئي. ٻئي ڏهاڙي تي انهيء مڇيء کي ماري ڦاسائي بازار ۾ وڪيو. خريدار خريد ڪئي. هڪ شخص اصحاب رسول محبت وارو هو. انهيء کي خيال ٿيو اڄ ڇو نه مڇي ٻچن سان گڏ کائون. سبحان الله. گهر واري سان صلاح ڪئي ته مان مڇي ٿو وٺي اچان يا تيار ڪر ته ٻچن سان گڏ کائون. هي ويو بازار ۾ انهيء مڇيء تي نظر پئي جنهن درود ٻڌو. سبحان الله سبحان الله. جيترا پئسا وٺي ڏيان هيء مان کي ڏي. سبحان الله. خريد ڪئي گهر کڻي آيو. گهر ۾ وڏو کول ڪاٺين جو پيو. گهر واري کي چيائين دير نه ڪر تيار ڪر. مائي صاحب برتن ۾ مڇي کي هيٺو باهه ٻاري، باهه ٻرندي رهي، مڇي پچندي رهي. گهڻي عرصي کان بعد سڀ ڪاٺيون کپي ويون. انهيء مڇي کي ته تئو نه آيو پر برتن کي به تئو نه آيو. برتن کي به تئو نه آيو. حيران ٿي مائي حيران ٿي وئي. هي موٽي آيو، مڇي تيار ڪئي. مڇي ڪيئن تيار ڪئي؟ مان هي سڀ ڪاٺيون کپايون آهن، هي ڪوئلا پيا آهن. مڇي کي ته تئو نه آيو پر برتن کي به تئو نه آيو. هي حضور جي خدمت ۾ پهتا. ساري حقيقت ٻڌايائون. مڇي به گڏ ڏسان. فرمايو ته مڇي ڏي خبر. ڳالهائي ٿي. سبحان الله. ارسلت الي الخلق ڪافة ساري مخلوق جي لاء الله پاڪ مون کي نبي ڪري موڪليو آهي. درت السما کان وٺي عرش معليٰ تائين منهنجو نبي واحد آ، لا نبي بعدي، مان محمد کان بعد ٻيو نبي نه ايندو، نه ايندو، جيڪو چوندو ڪوڙو ڪذاب آ، ڪذاب آ، ڪفر آ، ڪفر آ، نبي کان بعد ٻيو نبي نه ايندو، هر نبي نبي جي گواهي ڏئي آ، عيسيٰ عليه السلام نبي کي ائين چئي ويو، سڀ نبي ائين چئي آ، اسان جو ايمان قرآن تي آ، مديني واري سائين تي آ، اڄ ڪو خوامخواه ڪو ٺڪا ٺڪي ڪري پاڻ کي نبي بڻائي ٿڪ وڃي جي منهن. سبحان الله. درود جي ڀلائي. انهي کي پاڻ ساهيو. ته جيڪو درود موڪلي. درود کان پري پاڻ وارو. شرم ڪونه اٿئي. شرم ڪونه اٿئي. هي الله جي نبي تي عطا آهي. تم. بين، برهان، دليل، معجزات، ڪمالات جو سرڪار جي بيان ٿي رهي آ، قيامت تائين ٿيندي رهندي. شرڪ تڏهن آهي جڏهن خدا کي پري ڪر. الله پاڪ ڪلام ڪريم ۾ فرمائي ٿو، وما ينطق وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو نبي پنهنجي خواهش، پنهنجي ارادي، پنهنجي سڏ مطابق نه ڳالهائيندو آهي، مگر وحي جيڪو موڪلي ويو ته پتو پيو نبي جو هر قول خدا ئي خدا قول آهي. توکي استاد اهڙا مليا، استاد اهڙا مليا، استاد اهو وٺ الرحمان قرآن آ، الرحمان فاسأل به خبيرا، جيڪڏهن تون موحد بڻجين ٿو، خدا جو عشق حاصل ڪرين ٿو ته باخبر کان پڇ، اهو توکي خدا جي خبر ڏيندو. هي ملا هيٺ خور، نيم ملا خطر ايمان، نيم طبيب خطر جان، انهي ملن کان ڀڄ پري، ان سوا سو رک، جنهن جي دل ۾ خدا جي سچي سبحان الله. يا ايها النبي انا ارسلناک شاهدا. شهادت جي معنيٰ آهي حاضر. حاضر بابا. شهادت انهي جي قبول آ. ڏس ٿو بيشڪ. جيڪا به گواهي خدا جي پيغمبر ڏني اها ٻڌل هئي. جبريل نازل ٿيو، ڪمالات معجزا ڏيکاريا، دين برهان ڏيکاريو، دليل ڏيکاريو. مگر سائين ڪريم عليه الصلوة والسلام جن پنهنجي اکين سان ديدار ڪيو. هر نبي خدا جي رحمت جو بشير آ، بشارت ڏيندڙ آ، اها بشارت عيني آ. هر نبي عذاب جو نذير آ، عذاب کان ڊڄائيندڙ آهي ته اهو ڊوڄائڻ حضور سائين جو عيني آ. حضور جنت جو به سير ڪيو، جهنم جو به سير ڪيو، لوح و قلم جو به سير ڪيو، عرش معليٰ جو به سير ڪيو، سدرة المنتهيٰ جو به سير ڪيو، عرش معليٰ جو به سير ڪيو. سرڪار پهچڻ وارا آهيون. سدرة المنتهيٰ نبي عليه السلام جي جاء آهي. پاڻ ڪريم جن اتي پهچي پنهنجي قدم کي وڌو. قدم پاڪ وڌائڻ سان جبريل عليه السلام قدم کي پٺتي کڻي. پاڻ فرمائن ٿا، يا اخي مڪي ۾ گڏ، مديني ۾ گڏ، بيت المقدس ۾ گڏ، مسجد اقصيٰ ۾ گڏ، آسمانن تي گڏ، يا اخي ڪرسي تي گڏ، لوح و قلم تي گڏ، سدرة المنتهيٰ تي گڏ، اڄ هتي اچي ٿو پيا قدم ڪري، يا رسول الله جي هڪڙو قدم مان کڻندس ته منهنجا پر ٿي ويندا. هي اهو الله جو محبوب دوستو. انڪار بشر جو ناهي، بشر آهي مگر بي مثل بشر آهي. نبي جي مثال ڪو بشر ٿي نٿو سگهي. هي عقيدو آهي، آهي ته بي مثل بشر آهي. انڪار بشر جو ناهي، بي مثل بشر آهي. نبي جهڙو ڪو بشر نه ٿيو آهي نه قيامت تائين ٿيندو. هو سيد البشر آهي، بشرن جو به سردار آهي. جڏهن عرش معليٰ تي پهتو ٿو، جڏهن موسيٰ عليه السلام ڪوه طور تي آيو ته حڪم ڪيس خدا فاخلع فاخلع نعليک انک بالوادي المقدس طويٰ موسيٰ تنهنجي مرضي لاء. باقاعده نه. سرڪار مدينه سبحان الله. شريف آهي. حضرت موسيٰ عليه السلام جو واقعو ياد آيو آ. پاڻ ارادو ته جتي ڪلائڻ لاء حڪم ٿيو خدا جي بارگاهه مان محمد جتي جتي نه لاء. سبحان الله. منهنجا مولا موسيٰ کي پارائين ٿو مان کي پارائين ٿو منهنجا محبوب ڪليم آ تون منهنجو حبيب آ. فرمائي ٿو ته قرب موسيٰ بيشڪ. اب نه جانا اور هي رب کا بلانا اور هي کوهي اور هي عرش مولا اور هي. سبحان الله. سبحان الله. انا ارسلناک شاهدا تون حاضر آن توکي مان حاضر ڪري ڇڏيو آهي. هي نبي جي ديد آ. نبي جي اک آ. جي اک نبي جي اصحاب آ. سبحان الله. ومبشرا تون پنهنجي غلامن کي سچن امتن کي جنت جي خوشخبري ڏي. ونذيرا جهنم کان ڊوڄار. اڳتي هلي خدا فرمائي ٿو، ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه الله جي حڪم سان تون الله ڏي سڏيندڙ آن، وسراجا منيرا تون روشن سج آن. سج سان خدا نبي کي تشبيهه ٿو ڏئي، ڇو؟ هي اهو وقت آ، اهو شرڪ جو دور آ، اهو گمراهي جو دور آ، وان ڪانوا من قبل لفي ضلال مبين توکان اول منهنجا محبوب دنيا ۾ پڌري گمراهي هئي، انهيء گمراهي جي وچ ۾ حضور سج ٿي آيو، ملڪ کي روشن ڪري هر هڪ زبان تي آواز نڪرندو لا اله الا الله. سج اڀري ٿو، ڪائنات کي روشن ٿو ڪري، ته سج ۾ به طاقتون ناهن. هي دل جيڪا اندر آ، انهيء کي سج روشني نه ڪري سگهندو. قبر ۾ سج جي روشني نه هوندي، پر سچو سورج مديني وارو، جنهن جو اجالو دل ۾ به پهچي، تنهن جو اجالو ته قبر ۾ به پهچي. انهيء نبيء جا امتي آهيو. توهان ڪا معمولي امت نه آهيو. ڪهڙا به گناهه جا ڪم ڪري، غم ڪري، دانهن ڪري، بخشائڻ تنهنجو ڪم. يا موسيٰ عليه السلام پيغمبر آ، ملڪ ۾ ڏڪر آ، پاڻي ڪونهي ڪو، ماڻهو ته ان ۾ تڙپن ٿا، جانور تڙپن ٿا، پکي تڙپن ٿا. موسيٰ عليه السلام 70,000 بني اسرائيل پاڻ سان گڏ ڪري هڪ ميدان ۾ وٺي ويا. مٿي آهو گريو دعا سجدا عرض وحي آيو يا موسيٰ انهيء تنهنجي قوم ۾ هڪ شخص آ جنهن 40 سال مسلسل گناهه جا ڪم ڪيا. سبحان الله. هاڻي اعلان فرمايو، هو به نه اٿيو. هن ٻڌو، هاڻي وڃي ڪاڏي، جي نڪري ٿو ٻاهر، زندگي ڀر خواري. نٿو نڪري ته هي نٿو وسي. هن ڇا ڪيو، جنهن 40 سال گناهه جا ڪم ڪيا. حبيب جو امتي نه هو، ڪليم جو امتي هو. هن ڇا ڪيو، دل ڀرجي آئي، اکين مان ڳوڙها ٿورا نڪري آيا. درد واري اهڙي دانهن ڪئي جو عرش کان مٿي وئي. اهڙي دانهن ڪئي عرش کان مٿي وئي. خدا جو ڪرم نازل ٿيو. سبحان الله بارش شروع ٿي. ايڏو ته مينهن اٿيو رستا پنهنجون ٻارا پئجي ويا. موسيٰ عليه السلام حيران، الله جو هي حڪم هو ته نڪتو ئي ڪونهي ڪو. هي مينهن ڪيئن وٺو؟ هي ڪرم ڪيئن ٿو؟ يا الله! تنهنجي هر ڪم ۾ حڪمت آ، تنهنجو هر ڪم عين رحمت آ، اسان لاء، اسان بلڪل قاصر آ، هي ڪرم ڪيئن ڪئي؟ موسيٰ! جنهن جي ڪري مان بارش کي روڪيو، انهي جي ڪري مان بارش روڪي. انهيء جي ڪري مان بارش وسائي آ. منهنجا مولا، مون کي ڏيکار، موسيٰ جي کي مان 40 سال ڍڪيو آ، اگهاڙو اگهاڙو. ڪريم جو امتي آ، تون حبيب جو امتي آ. تڏهن بزرگ فرمايو آ ته قرب موسيٰ اور هي، قرب محمد اور هي، اپنا جان اور هي. هو پنهنجي ارادي سان آيو، هتي خدا نبي کي پنهنجي ارادي سان هن جو ارادو آ. هتي منهنجي الله جو ارادو آ، اپنا جانا اور هي، ڪوهه طور اور هي، عرش مولا اور هي. دوستو تڪليف ڏاڍي آ، خدا جو قسم مون کي ڳالهه ڪيان پاڻ کي مٿي مٿو ڪيان ڪني ۾ ڪني ڪني ۾ سبحان الله الله ڪم هو عظمت مصطفيٰ شان اهل بيت ائين عظمت شان جي منهنجا سائين. اها محفل منعقد ڪئي آهي پوء شرم ٿيو مان رات جواب ڏنو الله. انفيڪشن ٿي ويو آهي سيني جي تڪليف يا دم ٿي ويو آهي آواز نڪري ڪونه ٿو مان ڪيئن اچان پر پوء صبح ٿيو بربرو. ڏاڍو شرم آيو ڇا چڪيان مان کي ٻڌايو ويو متان ڪا ياد ٿي وڃي رب ڪريم ناراض ٿي الله رکي جي گل کان نڪري پيو. سبحان الله. اها عظمت آ ڳائيندي ڳائيندي قبر ۾ پئو. الله بيشڪ. سبحان الله. سبحان الله. هر صحابي نبي جي بيان ڪئي آ. هر صحابي نبي بيان ڪئي آ. ڪما حقه هر صحابي نبي. انهيء بيان جي انهي کي خبر آ جنهن نبي کي اها عظمت عطا فرمائي آ. هر صحابي نبي. شان اهل بيت نبي جي آل نبي جي آل نبي جي اولاد انهي آل تي مفسرن پنهنجا مختلف رايا ڏنا آهن پر صحيح قول صحيح قول پڪو پختو قول آل علي آل فاطمه آل حسن آل حسين آل عقيل آل جعفر آل عباس وري انهن جي آل وري انهن جي آل توهان جو هلندي هلندي اڄ به جيڪي سيد آهن انهن جي آل آهن سبحان الله قيامت تائين به آل هوندي انهن سان ڇا آهي قل لا اسألڪم جڏهن مديني وارو سائين مديني طيبه ۾ تشريف ٿيا آهن. سبحان الله. ٿوري وقت کان بعد ماڻهو نچڻ لڳا. سبحان الله. هزارا پوکاريو پوکاريو خوشبو مچي وئي. سبحان الله. انصار حيران ٿي ويا. آندو ته ڪجهه نه ٿئي کارائي ڪاٿو ٿو. سبحان الله. هنن پاڻ ۾ مشورو ڪيو اسان به حسب طاقت ڪجهه داخل ڪري وٺون. سبحان الله. سلميٰ صحابه جن جي گهر ۾ ڪجهه نه ڪجهه هيو، کڻي خدمت ۾ آيا، سلام ڏنو، عرض ڪيو، يا رسول الله هي اسان جو حقي نذرانو قبول ٿئي. حضور نه هائو ڪئي نه نه ڪئي. قرآن، قل لا اسألڪم لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ مان اجر جو طالب نه آهيان، اجر نه ٿو گهران، منهنجو اجورو اهو آهي ته منهنجي قريبن سان محبت رکو. منهنجي قريبن سان محبت رکو ته سيد سان محبت واجب آهي. منافق آ، منافق. ڏسو سيد جي عيبن کي سهڻي طرح سمجهايو. پيار سمجهايو مصطفيٰ جي آل آ، مصطفيٰ جو جزو آ، مصطفيٰ جو خون آ، علي جي اولاد آ، علي اها هستي آهي جو جنگ بدر احد واري ۾ ٻه غلطيون صحابه ڪيون، پاڻ فرمايو ته مال غنيمت جي ويجهو نه وڃجو. مال غنيمت جي ويجهو نه وڃجو. ٻيو مديني جي شهر کي نه ٿيندو. سبحان الله. هي مديني کان ٻاهر نڪري جنگ ڪيو، مال غنيمت جو پئجي رهيو، ڪافر ڀڄي ويا. خالد بن وليد حملو ڪيو، 70 صحابي شهيد ٿيا، 70 صحابي شهيد. اهڙي وقت ۾.